حراي أبنايلهم معلتي تمرتي كأتو مقصلتا نايتن زحلفا كلتا تمرت استمهرنا ينين انتهاني راتا ناي زحلفت كلتا تعداميتي قدي هزبو زيبولو مراحي نيرا تعداميتي اتاخلايتها قد مراحي زيبولو هزبي لهم معلتها قدي ولودو زيبولو ولادي قدي ولودو زيبولو ولادي أما مصحف قدس ما بقاس تقسنا اتو ولدو كل دما نابوباتاتهم تأكبوا دحريهم كأ نإجزيابيهرن اتي إجزيابيهر نإسرائيل زغبرو زغبر زي فلت كال ولدون تنسأ رأي وتا تقسي اتو ولدتي كل دما تقدامي ولدو كل دما حلفه كلهم نبوبتاتهم تأكبوا مالت موتوا مالتيو دحريو خا نإجزيابيهرن نتي إجزيابيهر زغبرو نغراتن زي فلت كال ولدو تنسأ أما مصحف قدسنا عبي تمرت زخوننا كم مئتو لهم معالتي النريو موسى لك نبيات موسى نبلو موسى كم مدر جبسي هاديمو مسكده أبرخا أبندا يترو زبها الكاهن حمو أبو تقميتو انكلو أبو حنتي سبيتي تمرعيو سيب قرات بحال إثيوبياويت أبو تمرعيو أبو كلت قلعت وليدو أبتي نحمو خوينو كلت قلعت وليدو نتحدى جيشرو ميلوو جيشرو مالت دمام أب سدت كوينة زولركوها سدتنيا يترجمو أب سدت كوينة زولركوها سدتنيا يلو نتخلى أي الأزر يلو أملاح كاب موت أرحنني كاب شجر أرحنني كاب نايفرون موت أرحنني مو إخزابير مدحني إلخان عوخاني الأزر يلو موسى أتوم دكو مسولدهم ناب جبسي كملس انكلو نتوم دكو أبن دحمو يقدفوهم كيدو سلازي اتي موسى زغبرو زنبري أب جبسي تأمرتن تأمراتن كله اتوم دكو اي تساتفون اي فلطون يوم نيروم بورس سمعوا أبهم كم زيجيرو نماينا بدم كيرو كم زيجيرو بحر ارترا خفيلو كم زيجيرو ماناكاب زمكاب سمايازنيمو أبهم كم زيجيرو زبحال ورا انت زي كوينوم اتي برخت موسى زغبرو زنبره صقا تخافلتي اينو برونتم زم كلتا دقو زياتهم سلازي اتهم دقو نزي برخات زي تخافلتي سلز زي نبرو بزعبات زفصم نجر بزح افلطو اي نبرو من اتي بفلايكا نتعبي نتي جشروم اتو شمو نرؤسي وصور كوينو ويو رأينا اشتو نجر مسيلونا نشتو نجر النقمطو ابدقنا حماق منفس يزعدر بتعم حماق نجر يزقتو سلازي ودو نجيشروم يوناتان زبهال بزعبا موسى كندي تأمرات زجبره كندي مجد እግዚአብሔር السرحه كندي صبو زجبره ابو موسى ودو ግን ናይ ጣዖት ካህን ነይሩ أب مسافنتي معرف 17 انت ريخمو ودو نموسى ودي جشروم أملاخو طاعت نيرو أملاخو طاعت راح يكونن ناي طاعت قشي نيرو مخنياتو بتمجدي أبوه زخدو كريئي عدلا يرخبن أب حقو زحلفو أيفلطوني أب أمرو زلو سدتنيان سقعتنيان
ስለዚህ ነቲ ኩሉ ናይ አቡኡ ናይ አባሕጉኡ ናይ ሙሴ ታሪኽ ረሲዑ ንሱ ግን አምላኺ ጣዖት ቀሺ ናይ ጣዖት ኮነ ኣብ መጽሓፍ መሳፍንቲ ንረኽቦ እዩ ገሽሮም ስደተኛ ሙሩኽ ወይ ዕሱብ ኮይነለኹ ዝብል ትርጉም ዘይጸለዎ ማለት ኣይኮነን ንደቁ ጸልይዎ ንዕኡ ጸልይዎ እቲ ሕማቕ ዘረባት ነውጽዎ ካብ ኣፍና ክንደይ ጎድኣ ምዃን እዩ ዝረዳእና ደቁ ሙሴ ኣብ ዝቐጸለ ተኣምራት ሙሴ ከም ዝበልኩሁም ኣይነበሩን ስለዚህ ድማ ካብቲ ልዑል በረኸት ቅድስና ምስታፍ ውሒድዎ ምሲ ከም ዝብለኩም ወዱ ናይ ጣዖት ኣምላኺ ኮይኑ እዩ ናንሪኦ ወላዲ ንውሉዱ ሓቀኛ መገዲ ኣምላኽን ኣምልኾን ንውሉዱ እንተዘይረኣዮ ናይ መጻኢ ወለዶ ዕዳ ክኸፍል ሽግር ክኸፍል መገዲ ክዘብል ንቡር እዩ ምክንያቱ መገዲ ኣይረኣና ነገዲ ስለዘይረኣና ረኣዩ ናባና ንመለስ እዚ ሕጂ ናይ ሙሴ ታሪኽ ኢና ንርኢ ዘለና ናባና ሞ ምልስ ኢልና ንጠምት ሎሚ ንሕና ንውሉድና ብጸሎትን ብምንባብ ቃል ኣምላኽን እንተ ዘይ ኣርኢናዮም እዚ ንነብሮ ዘለና ዘመን እዚ ንነብሮ ዘለና ቴክኖሎጂ እዚ ንሪኦ ዘለና AI እዚ ንሪኦ ዘለና ናይ ዓለም ጥፍዓት ክወስዶም ብጣዕሚ ቀሊል እዩ ካብ ኣምላኽ ከርሕቆም ካብ እግዚአብሔር ከርሕቆም ኣዝዩ ይቀሊል እዩ ስለዚ ሎሚ ንሕና ንደቅና ተዋስኦ ኢና ነብር ዘለና ተዋስኦ ኣብ መድረኽ ተዋስኦ ትሰርሕ እምበር ኣብ ህይወት ናይ ተዋስኦ ህይወት ኣይትነብርን ኢኻ ንሕና ንጸውም ንሕና ንጸውምን ደቅና ክጸሙ ግን ንደሊ ንሕና ንጽልን ደቅና ክጽልዩ ግን ንደሊ ንሕና ንقርብን ደቅና በነጸሎኦም ወጢትና ክንقርቦም ግን ንደሊ ስለዚህ ንቡር ዘይኮነን ንሕና ነቲ ንቡር ዘይኮነን ነብሮ ነቲ ዘይንቡር ተለማሚድናዮ ደቅና ክሳብ ዝግቡዙ ክሳብ ዝዓብዩ ከም ተሓደ ቆልዓ ነብኡ ዝበሎ ኣቦይ ኣኽለን በሕጅስ ቁርባን ኢልዎ ይህን ተኾይንካ ኢልዎ ዓብየ እንዴ ዳ ሕጅ ጎቢዘ እንዴ እሲ ኣኽለኒ ከኣክል ኣለዎ ቋረፅ ኣለዎ ምክንያቱ ከመኻየ ስለዚ እቲ ዘርአናዮም እዮም ዝኸዱ ደቅና ሎሚ ምእንቲ ደቅና ዘለና ጾር ከቢድ ከቢድ እዩ ኣብዚ እዋን እዚ ንብሮ ዘለና ህይወት ብጣዕሚ ከቢድ እዩ ንስኻ ዘይበልዓካዮ ውልድካ ክበልዕ ንስኻ ዘይሓዝካዮ ውልድካ ክሕዝ ንስኻ ዘይተምሃርካዮ ወድኻ ዶክተር ፕሮፌሰር ፓይሎት ካልእ ክኸውን ንስኻ ዘይበጻሕካዮ ደረጃ ስልጣን ንሱ ክረክብ ከም ጥዋፍ ሓሪርካ ከም ሽብዓ መኺኽካ ዘይ ምሱል መሲልካ ዘይኩን ኮይንካ ትዕብዮ ዘለኻ ከቢድ ህይወት መገዲ እግዚአብሔር እንተ ዘይ ኣፍሊጥካዮ ኣብ መወዳእትኡ ናብ ጥፋት መገዲ ስለዚ ግደ ወለድና ግዲ ወለድና ክንገብር እግዚአብሔር ይእዝዝ ናይ ውሉድ ከቢድ እዩ ከም ትፈልጥዎ ውሉድ ብጣዕሚ መረር እዩ ውሉድ መመስለም ኢሎም ኣቦታትና ውሉድ ኣብ ዘይእትወካ የብሉን ኩላትና ወሊድና ንሪኦ ዘለና ህይወት እዩ ከይደወልና እንተሓዲሮም ንሪኦ ዘለና ህይወት እዩ ዳሃም ከይፈልጥና እንተሓዲርና ኣብዚ ጽቡቕ ቦታ ከለዉ እኳ ደኣ ንነብሮ ዘለና ህይወት ኩላትና ንፈልጦ ኢና ኣብዚ ዘለናሉ ዓለም ኣብ ሕጊ እንዳባ ኣድከመ ምልጋእሲ ሓደ ሕጊ ኣሎ ኣብቲ ሕጊ እንዳባ ናይ ቀደም ከምዚ ሕጂ ንሕና ከይጓሓፍናዮ ሕጊ ኣልቦ ቅድሚ ምዃንና ዝነበሩ ሕግታት ኣቦታት እንታይ ይብሉ ነይሮም ወላዲ ወሊዱ ዝወለደ ዝሃረመን ከይወለደ ዝሃረመን መቕፃዕቶም ነንበይኖም እዩ እቲ ወሊዱ ዝሃርም ናይ ቆልዓ ቃንዛ ይፈልጥ እዩ ስለዚ ከምቲ ዝሃረመ ገይሩ እንተ ሃሪምዎ እቲ ቃንዛ እቲ መቕፃዕቲ ይፈላለ እዩ ይዝበሃል ማለት እዩ ሎሚ ንሕና ከም ሙሴ ደቂ በረኸት ኢና ልክዕ ሙሴ ዝመስሉ ወለዲ ዝፈረዩና ኢና ልክ መጽሐፍ ቅዱስ ጠቕሲ ብጠቕሲ ኣይትረኽቦን እቲ ዝብልዎ ናይ ኣቦታትና እምበሪ መጽሐፍ ቅዱስ እዮም ዝዛረቡ
أب سلامتا كمي حديركا كمي وعلكا مستبحالة ملس انتاي ديا እግዚአብሔር ይመስገን ዘገርሚ እግዚአብሔር ይመስገን አቤት ፍርዲ አመገባያ ቀሪቦም ኩምስክሩ ኸለው ንማዕተበይ ሰማይ ዘሃገረይ አይወሙ መጽሐፍ ቅዱስ ቋዩ نحق نزا كريستنا هوتي نزا معتبي نزا روحي نزا غوروري نحق يمسكر هاجري كا اذا مدر زي ايكونتن سمايا نمعتبي سماي زهاجري امونغها خوينم سبسب كلعل كلو كحمه خلوخه نسنت زيلو ملأخ لومو سبايت العلم يقرمك كاي بقى نسنت زيلو ملأخ لو سلذي سب دحريو ايتل علا يحمو يخان فردي نخيقنن دانيا نخي عمص زبلو قال نيرو እግዚአብሔር يرئهم املاح يملكتكم بلو بقى افرد قريبم نحق الكافر እግዚአብሔር يرئخا املاح كاتحقي يملكتك مصحف قدس قاي كتقلم انت حاسبك نبصايكا كتقلم انت حاسبك كتقلم انت مديبك تهبلخا ايتطلم امانيخا كيطلمك يغرميو كيطلمك فطاريخا ايتطلم كم زحجا طلالام كيبزح مكاحد كيبزح قلو تسفان زقورصه اجخا ازغين لمانيو سبنا اماني امو اجخان እግዚአብሔር ለምኖ እግዚአብሔር ካኸርው ወልካዩ ዝብሉ ቦታ ዝወለድና ንዝዕበን ንዝምካሕን ትዕቢተኛ ንህልኸኛን ተጠንቀቅ ጉልበትካ ይተመን ኃይልካ ይተመን እዝግ ዘየርክቦ ማይ ዘየጠልቅዮ የለን እግዚአብሔር ከርክበካዩ እዚ ጉልበትካ ትሪዮ ዘለኻ ጽባሕ ንግሆ ክደክምዩ ስለዚ እዛ ትጎየላ ዘለኻ ምድሪ عين الله تامو تريئك اللامو تتنقق كم زعمسله قال እግዚአብሔር ዝኾነ ንሰብ ናብ መገዳ አምላኽ ዝወስድ ዝፈሮይና አው ውሉድ ኢና ከም ዝሎሚ ንሙስለ ዝመስሎ አቦታት ፈሪዮሙና ከብቅዕ ወለሎሚ ደቅ ሓንቲ ልቢ حانت لبي زلاتنا نمثل جنك كلت لبي زلنا حدا نفقري حدا نوغري حزنا نبرلو زمن إيو حدا نفقري حدا نوغري كوف في المساحة تصنحن برد كبل شمت كلت كتبولون سحق تصنح خامسو بكا سقوقو قرط إمكا دومو سيتخاخ تودون نبرلو كتسحقو يخط صنح فقري تخي نبرل لنا هواتي لومي بوشتنا كنت نبي إرمياس زبولو زتمارخنا نحاتيات ولودو إنا ولا كنت نايوناتان دعا زتتخلي طاقوت أين من الخنبر أو وشتنا حماء منفس نفسو زمانينا زلنا بوشتنا تماريخنا بدقنا جن سبعت قي النمثل تيت زيبولو برد زتسكمنا سبات إنا لومي حق زيبول هيوت نبرلو زلنا مرح صدقي طباري نبحاتيات زمرح كم زعمتو خبلكم صنحكم توم سبات صحافو نسخاتكم تفلاليكم سينمانيكم كتمهرو زبلنا نبعيت أدى أتات نبع أتارح رحتي تنبعلو زمن تبكيلو زمن كصدق مصيو حاتيات وسيخو تخونينو زخيد ولدو حاتيات وسيخا تخيد هايمانوت أبكند عرفتي سلام كسانت رقات وشتخا مسك زيابير تراهبكا أسهيلكا مس أملاخ تنبرلو هايمانوت زفر رحكا تشجرلو تجنقلو كاب عدخا كاب حداركا كاب منجستخا كاب كلنا علي أب حقوقها صور زخونة تخوينو هايمانوت يفنان سلام زي هبكا تخوينو نوشتها عرفت زي هبكا تخوينو نوشتها كريستوس زي هبكا تخوينو نوشتها
ስለዚህ ንርእሱ ጸዲቁ ንኻልእ ዝኹንን ወለዶ ኢና ዘለና ንሪኦ ዘለና ንዓዩ እግዚአብሔር ዝዛረበኒ ዘይኮነ ለማዓልቲ ኣብ ቀሽስ ተዛረባኮ ንበዓል ክስተያ በቃ ምክንያቱ ከም ተባእሞ ዝበልኩሁም ተዳሊኻ ይኮንካ እንትመጽእ እግዚአብሔር ለማዓልቲ በቀሽ ገይሩ እንታይ ክምህረኒ ኢልካ ይኮንካ እንትመጽእ በዓል ክስቶ ቤተክርስቲያን ክመጽኦም ኣባ ክንራኸቢና ካልእ ኸይበ ክንረኸብታ ሰንበት ያ መራኸቢትና ኣብታ ቤተክርስቲያን ክንረኽቦም ተም ንፈልጦም ሰባት ኣባ ክንረክብ ኢልካ ትመጽኦ ዳ እምበር እግዚአብሔር እንታይ ክምህረኒ እግዚአብሔር እንታይ ክነግረኒ በትቀሺ እግዚአብሔር እንታይ ክነግረኒ በትሰባኺ ኢልካ ትመጽን ሒስካ ስለዚህ ትመጽኻ ንውላድካ ሒስካሉ ትኸይድ የለን ሒስካሉ ትኸይድ የለን ምክንያቱ ሒስካ ይመጽኻ ስለዚህ እንነብረሉ ዘለና ናብ ደቅና ዘይሓልፍ ህይወት ኢና ንነብር ዘለና ሎሚ ኣቦ ምስ ወዱ ጓል ምስ ኣዲኣ ኣብ ቤት ፍርዲ ፋይል ከፊቶም ዘይንቡር ዝንበሮ ዘለዎ እቲ ፈርሒ እግዚአብሔር ህዝቢ ኣብ ከመይ ኩነታት ኣሎ ንሪኢ ኣለና ሎሚ ቀጽሪ ኣምልኾ እግዚአብሔር ኣቦታትና ቤተክርስቲያን ከኣቱ ከለው ኒዮ ኣብቲ ቀጽሪ ሰዓኖም ኣውፂኦም ድንን እናበሉ ቤተክርስቲያን ዝኣቱ ሎሚ በቃ ሰዓንኻ ምውፃኦም መግደፎ ኣትዮም ከማን ኣብ ቤተክርስቲያን ኣይተሓዝሉ እዮም ሞቶም ሰውት ኣብ ቤተክርስቲያን እቱ ኢሎም ጠጠው ኣይሳለሙን ከማን ንሱ ድኸ ንእሽቶ መሲልኩም ትይለሁም ዶ ኣብ ቤተክርስቲያን ዘሎ ሁከት ዘሎ ባእሲ በብዓዱ ዘሎ እንክልል ዘሎ ቅታል ዘሎ ምፍሳስ ደም ዘሎ ኣብ ቤት መቅደስ ባእስታት ንሪኦ ኣለና ዶ ውጽኢት እቶም ትማሊ ቅድስና ዘርአዩና ኣቦታትና ዶ ንመስል ኣይንመስልን ኢና ከምቲ ዮናታን ጣዖት ዘምለኸ ኣብ ውሽጥና ጣዖት ኣምሊኽና ንደቅና ጣዖት ነውርስ ዘለና ኢና ክንጥንቅቕ ይግባና እዩ ንሕና ንደቅና ክንማርኽ እንተዘይክኢልና ዓለም ብዘለዋ ዓቕሚ ብዘለዋ ቴክኖሎጂ ካብ እግዚአብሔር ከተርሕቆም መገዲ ኩሉ ክፉት እዩ ታሪኽ ደቂ ሰባት ኣብ ዓለምና ጫፍ ስልጣኔ ዝበጽሓሉ ዘመን ኢና ዘሎና መራኸቢ ብዙሃን ግሎባላይዜሽን ልዕልልክዕ ሰጎመሉ ዘመን ኢና ዘለና ደቂ ዘመን ናይቲ ቴክኖሎጂ ተጠቀምቲ ጥራሕ ዘይኮኑ ካብ እግዚአብሔር ኣዝዮም እናረሓቁ ዝኸድሉ ዘመን ኢና ዘለና እዚ ዘምጽኦ ፈተና ድማ ንብዙሓት ኣብ ሓደጋ ኣእትዩ ኢና ንሪኦ ዘለና ዝተኣታተ ዘሎ ሓደሽቲ ልምድታት ከም ሕብረተሰብ ብፍላይ ከኣናዓና ነቶም ደቂ ሙሴ ነቶም ደቂ አቶ ገረዝጊሄር አቶ ገብረ አምላኽ አቶ ወልደ ማርያም አቶ ገብረ ጻድቅ ነቶም ደቂ ቅዱሳን ነቶም ሰራሕቲ ቤተ ክርስቲያን ነቶም ሃነጽ ተዓዲ ደቆም ምናልባት ጣዖት ዘምልኹ ከም ዮናታን ነፍሪ ከይንህሉ ክንጥንቅቕ ይግባአና ክንርኢ ይግባአና ድርእ ምልስ ኢላ እንድሕሪትና ኣብዚ ዘሎ ወድኻ እናፍረስካ ኣብ ኤርትራ ክትዕሪ ትኽእልን ኢኻ ኣብዚ ዘሎ ህይወትካ እናጥፋእካ ኣፍሪካ ክትዕሪ ትኽእልን ኢኻ መጀመርያ ገዛና ክንዕሪ ይግባአና ደቅና ክንጥምት ይግባአና ኣበይ ኣምልኾ ኣለዉ ኣምልኾ ቦታተይ ይሕልፈሎም ኣለኹ ዶ ክንብል ይግባአና ሎሚ ኣብ ቤተ ክርስቲያን ንምህደሚኦም ካብ ሕብረተሰብን ቤተ ክርስቲያንን ብዙሕ መገድታት እዩ ዘሎ ንደቅና ነፍስ ወከፍ ዝወለደ ኣብ ገዝኡ ዝሕልፋ ዘሎ ህይወት ካብታ ኣብ ደገ ገጢማቶ ዝወዓለት ፈተና ትኸብድ እያ ከቢድ ህይወትን ከቢድ ፈተና ንሕልፍ ዘለና ኣብ ቤተ ክርስቲያን ዘጋጥሞም ፍርድን ኩነኔን ንደቅና ካብ ቤተ ክርስቲያን ዘህድሞም እዩ ናብ ቤተ ክርስቲያን ዘጸጉዕም ኣይኮነን ይህድሞም ምንም ንሰርዓሎም ብክልተ ተቀርቂሮም እናነበሩ ኣብቲ ብደገ መሳቶም እንታይ ይገብሩለው ኣብ ገዛ ንሕና እንታይ ነውርደሎም ኣለና ኣብ ቤተ ክርስቲያን ንሕና እንታይ ነስዕበሎም ኣለና ኣታታይ ይጨግሩ ኣታታይ ዝዕጥቁ ኣታታይ ኸመይ እዩ አንተ ኸመይ ገይሩ ተቆኒንዎ ልቦም ሶም ጸሪኻ ባናት ፈልጥ ዲኹም
نسمو نصو خابانا صوريات يوم بقى نحنا بتصغرو مش نفردوم زغوص شفينو خلغوص كارسو خلصغرو خلكدانو خلغلمليم نبلوم نسوم اب قدم እግዚአብሔር ካባና ንላዕሊ ጽሩያት يوم ቅዱሳት يوم ንጹሃት يوم ስለዚህ ቤተ ክርስቲያን በደገያዊ ቅርጽ ሰባት ተባረሩሉ ዘመን ክንጥንቀ ክንከላሉና እግዚአብሔር ዶሞ አፍሲስሎሚም ولا مس جبجبهم ولا مس غوبو سريوم ولا مس غلمليوم طرحنا بእግዚአብሔር ይምጹ እግዚአብሔር ከም ዘለውና ይሁን ናዕና ቋ ተቀበልና ነዞም ሐሜቲ ነዞም ርኹሳት ነዞም ናይ ፖለቲካ ጽልኢ ዘለና ነዞም ቅዩማት ናዕና ቋ እግዚአብሔር ተቀበልና ንብል ናዕና ቋ አምላክ ይቀበልና ይንብል ስለዚህ ደቀና ከይነጥፍ ክንጥቅቅ ይግባና እዩ ሎሚ عالم كان لبدا تباصحي وزلو السوشيال ميديا مراهبو بزهان لعلي اب غزا زقيرو اوان ايو ولا اب غزا قيار زطريلو اوان ايو نسخات زينبر قال هيوت نسوم كنبرو ندقها مفتان ندقها كعبتكا دق جهنم مغبار ايو لومي بزعبا زينبور غبرسغا ركب كمچاو قدم أنا نجيركم دفلت يقدم حجي دياقون كينخ مهار كله خزقول بركات خزقول قدام يزخيد نيره دحراي أب كتما مسأخو تمرت جميرة تنايدي كنا تمرت صبو أفلت أوصل زنبرني بغتها أب تمرت جميرة حمشاك فلاتي إنجليزية يخبرني نيرت خالي جن قليل نيرو أب حمشاك فلي أب تعمت نسانا بشار شاك فلتز ما نعطهم تناك إيش جيري إذا صنعوا بقى يشوم دودة نتي تمرتي عرب مونغو اب مركو فرق سمستر عبيه جن اساغيرو مني شواعي كفل مصحو ازي ريبرودكشن زبحال تمرتي ريه زي وليد موسبو نايدك انستيو غزي صغي انبابا المستريشن قلمنا شعوري ود 16 كوي اي تامنون يهم زسمبركو سيريس حيزه كم خنان ورحي نبل بيز لكم زلخو سمب وانت انتم زلخم معناتو زرع ነገር نريو اب قدمنا ነገር يلن لو ودخلت عمت قلعه نديو انكزي ناتكي يلوتي مكلخل خهب اخالي فلطه ودخلت عمت قلعه فلطه أمرهم كله أيقبزن كالهم كله أيقبزن مستوى عالم كله أيقبزن كمتي كم تشو كمبيوترهم انتخفيتهم تلفزيونهم انتخفيتهم تليفونهم انتخفيتهم فتان زخونة جنا كابن سنتهم أبزنا باسترال زنا كونسلينج كمهار كله قالت شعت عمد قلعة أنيسا وليدا زنا قرنا ممرنا مهنياتو اتكالي إمبر ما تشرد زي كونه اتببغزيو زريئو ابسلنا ابقلن نتحنقولهم قلطيفو اعبيوي سلازي زمن حيال تقاليسكا زيتو وصو يزلو لوم مالتي كساب رئيس قتلت زبصحهم فتناتات زلو زمن ايو كبدت الزمن زي نمانن مبرهي زدليو ايكونن أبكر معيننا كم معلتي نام معلتي الناخ بدن الناخ فإن زخيد نريو زلناي لومي كاب كسست مخان ندك أنا حرازوس مسأتون كبعناي زلوا ولدو نولاديو زي سمع شبت عبي زي الرأيو أبو النا شبت أبو النا أم كمان أبو زتصرف حفرت حوان حفرت حفتون أبعداقا أو تسيو واقا زي شيط لسن بدكاي نتهديو أديو حفتو حتنو أمو عبايا ناتن أكل كدان كوي خديل نمبر فولتات كل زلنا سبات ندينا تراهم جيرنا أبعداقا خشوتو زوعلو بوز واقا يلو النحواتن زي السيم كاتم دك نستيو نتحون نتسبعين نتبوئن نتحوبوئن نتكوئن نتي أبحقوئن رايو سين عداقا يواقا يالو
كميز أمثلة حما كفو زمن مهلاونا كنفلت يقبعنا سلازي لومي اترخصت أزيو عبين بزيحلنا نريئو زلنا رؤسو مخال كم حاجز النقص رلقواني لومي ودخا تمرت وديو عبد رجاب صحو رؤسو انتخيلو نسخة أنت يقبلوا مسيلكم نحن نقبله رسو خيل لنا نديو رسو خيلو ناتكا ناور حدو مسكاسي نو ناتكا ناشد سور حدو مسكا ناتو ناور حدو مزينو نعنا عميطا دادي أبجب هذا شرفات الله خيل زحتت ولدي كا كندو عميطو سلازي أكم زعينت هموتن أكم زعينت أوانينا ننبرزلونا جزينا نحنا كبيديو مريريو بفلا أب سدت نبرزلنا أب بيت كريستياننا أب كومنيتنا أب حزبنا أتذكرنا قالبنا كنسرح يجبعنا إيو دكنا فينا نبرتنا فينا أبتنت تقامتنا نفريو نجار يبلنا بفحف حزبنا نفريو نجار يلن سلازي بيت كريستياننا خنتمت دكنا بيت كريستيان كنا تأمتهم يجبعنا إيو كم تكريستوس لومي ندكنا بيت كريستيان كتكون اللوز قبعة كم تكريستوس كم زلنا يو زقبلنا ندكنا كم زلوا مقبالهم شجارة صوتيو سخاس بونت ستنديخا سيد سخمش بونت ستي سلازي اتني كوتين الله اتي يقود لذي الشجارة سلسته كم جبنيا حتياتنيا أبسنيا جيركا كترحقه سلذي بيت كريستيان نتهم دكا بيت كريستيان قبل كله حجي أبغونهم أنتم مسيومهم دكهم أيتتأمتهم يهرمي أمزلوا زي حماي أمزولنا تفضليهم حمايتكم أمزولنا مناتو قالن عين السكت قالن كم فرزرن تطريهم دو خستون دابل يرينا يوم كهرمون أم قدس دليل زلوا سلزي قدنا ولدنا علونا قدي علونا كموسى دكو مجد أملاخ أسعبون نص مجد أملاخ دي دكو جن أملاخ تطاعت كوينه سلزي كنت إنك نستوعب نجبعنا بجبرن بهوتن أرأيا خن كونهم يجبعنا بجبرن بهوتن كده نسخة وزال رسح قليل كان سبيتها عند صرفك زود نتا سبيتها صباح نجوه أخبرك حزاء خاطبله أتخيلني خا فقري أبجزها زير أخايو فقري أبجزها زير أخايو أفكيرو خنبر أيك خيلني سلزي بجبرن هنا قرب كده بتخرسان أنا أحلف بتخرسان كقوتي كامسي خايو كده تسرع قرب الكايو صادي تقرب تخين كأرأي تخوني خازل لخا هايمانوتنا أوشت بيت كريستيان ترى زي كونه أبجزانون كان لما مدومي جبعنا يحمق يسبق حتوتاتهم كنسمعهم جبونا مجد أملاح بجبرن بقالن كنرئيو بيجباننا أمثالي معرف عسران كلتن كوزريش الدشته نقول تأخذ جبوه مجدي أرئيومه مسأرج كاب عايفلني جديو بالكمن زم حجي زمير مسجن نحنا تعودنا أنا مسجنا نبعل دياقون صحيح نحنا تعودنا أنا أبيت كريستيان خطري يخلهم دكنا أب كوليج الله دكنا أب تمرتات الله دكنا أبسرح علم الله دكنا توافير الله دكنا فرحات እግዚአብሔር اللهم أتحزنا يومنا ولو أنت رحاقو مسأرجو نبيت كريستيانو ميم زعما قد زي عندك أنا خلينا نتفق نتنقيق بعنا رأيوه إذا محجة أبزز فريز الله رأيوه ما قد እግዚአብሔር يمزخد زلوا صباح سرح علمون انت حازم እግዚአብሔር አብልቦ ማሉ ናውድ ከመገሩ ይጠፊልና እንፈርሕጅ خمي ما قد طفينا نفرحنا نعج يونائل كم يجرو طفينا نفرحنا نعج እግዚአብሔር አውሽ ተማሉ ወላ እንተ ወደቁ ንምትሳ አብቀረባያ ስለዚህ እንደቀና
ቃል አምላኽን መገደ ኣምላኽን ንርእዮም ቶም ኩሎም ኣብ ስራሕ ዓለም ተዋፊሮም ዘለው ደቅና እግዚአብሔር ፈልጥዮም ቃል ኣምላኽ ፈልጥዮም ዝጠፍኡ ከይመስለና ብጣዕሚ ዝሕጎስ ኣነ ክሪኦም ከለኹ ዘለዎም ፍቅሪ ቤተክርስቲያኖምን ዘለዎም ቃል እግዚአብሔር ፍልጠትን ወላኳ ወደስትን ዲያቆናት ይኹን እምበር ምስጋና ይብጽሐዮም ንበዓል ዲያቆን ፀሐ ደቅና መገደ ኣምላኽ ፈሊጦም መገደ እግዚአብሔር ሒዞምላ በዝኻና ኣምላኽ ከነመስግኖ ይግባአና እዩ ስለዚ كل جزء نصلي كل جزء ناب እግዚአብሔር ነብጽሐዮም كل جزء ምስ ኣምላኾም ነራኸቦም كل جزء መገደ ኣምላኽ ነፍልጦም እንተ ጠፉ ዋላ ምስ አረጉና ቤተ ክርስቲያን የምናው ሃይማኖቶም የሞ ጾር ወልድ ብሉድ አለና እግዚአብሔር ጾሮም ክንጸውር እግዚአብሔር ይደግፈና መገዲ ከነርዮም ካ ኣምላኽ ነዓና መገዲ የርየና ከምቲ ወዱ ሙሴ ጣዖት ዘምለኸ ጣዖት ዘምልኽ ቀጻል ወልደ ከይነፍሪ كنتنقق يقبعنا يمو እግዚአብሔር ንኹላትና ይደግፈና ክብር ምስጋናና አምላኽና ይብጽሐዮ አምላኽ ሰላም ይሃበና ሰላም ኣብ ህዝብና ሰላም ልዕሉ ሁሉ ኣብ ቤተ ክርስቲያንና ሰላም ኣብ መራሕቲ ሃይማኖት ከምቲ ሰባት ዝበልዎ ዘይተፈቀርኩም ከመይገርኩም ይኹም መስዋዕት ተቅርቡ ዝብሉና ዘለው አምላኽ ኩላትና በብዘለናዮ ንፍቅርን ንሓድነትን ንሰላምን ንጽዓር አምላኽ ካነቶም ጽዕሩ ዘለው ሽማግለታትካ እግዚአብሔር ኃይልን ጸጋን ይሃቦም ንጸልየሎም ይደኽሙለው ወላኳ ሰማዕን ተዚሃለው ሓደ መዓልቲ ግን ከፍሪ ተዘሪ ተርፍ የለንሞ ኩላትና ኣብ እምነትናን ኣብ ሃይማኖትናን ጸኒዕና ምእንቲ ሰላምን ፍቅርን ክንጓዓዝ እግዚአብሔር ይደግፈና ክብር ምስጋናን እግዚአብሔር ይብጽሐዮ ሰላም ተስፋ ይብሉን ማለት አይኮነን አሎና ከመጽይ በመዓልቶ ኣብ ሓደ ደረጃን ኣብ ሓደ ማዕደን ክንከውኒና ክብር ምስጋናን መድኃኔዓለም ምስጋናን አብ ምስጋናን ወልድ ምስጋናን መንፈስ ቅዱስ ይሁን ሎም እንወትር መዓልት እንዘላለም ዓለምን አሜን